قربانی واری آئی اجو عید آ بھلاری قربانی واری آئی اجو عید آ بھلاری ایماندار مانن مانی وتی قراری قربانی واری آئی اجو عید آ بھلاری قربانی واری آئی اجو عید آ بھلاری ایماندار مانن مانی وتی قراری قربانی واری آئی ذوالحج جو پہروں اشرو آشان مانوارو قرآن میں قسم رب ان جو کھیوں انیارو حج جے کرے فضیلت آماہ جی متھاری قربانی واری آئی اجو عید آ بھلاری قربانی واری آئی اجو عید آ بھلاری ایماندار مانن مانی وتی قراری قربانی واری آئی سونے خلیل جی ہی سنت خدا کے پیاری قربانی ہوئی بلا شک خیر الورا کے پیاری سونے خلیل جی ہی سنت خدا کے پیاری قربانی ہوئی بلا شک خیر الورا کے پیاری ان جے کرے کیا رب احکام کے جاری قربانی واری آئی اجو عید آ بھلاری قربانی واری آئی اجو عید آ بھلاری ایماندار مانن مانی وتی قراری قربانی واری آئی رڈ بکری میں گوں آئیں اٹھ جو کوہنو اجائز رڈ بکری میں گوں آئیں اٹھ جو کوہنو اجائز ان کھالا و سب کچھ قربانی میں نہ جائز ایں جانور میں کا بھی پس جین عیب داری قربانی واری آئی اجو عید آ بھلاری قربانی واری آئی اجو عید آ بھلاری ایماندار مانن مانی وتی قراری قربانی واری آئی دھرتی تے رت لگن کھاں اگتھو قبول مولا دھرتی تے رت کرن کھاں اگتھو قبول مولا فرمایو مصطفیٰ عملن میں خوربی ترندہ بن جی ڈھور ملندو محشر میں
میں سکھ سواری قربانی واری آئی اجو عید آبلاری ایماندار مان نے مانی وتی قراری قربانی واری آئی آمال رد تھینے تھا دیکھا وارا سارا آمال رد تھینے تھا دیکھا وارا سارا کھل گوشت جین قیمت رب وٹ قبول تقویٰ کھل گوشت جین قیمت رب وٹ قبول تقویٰ امار شل قبول امال پہنج باری قربانی واری آئی اجو عید آبھلاری قربانی واری آئی اجو عید آبھلاری ایماندار مانے مانی وتی قراری قربانی واری آئی